נצליח. ما کجا هستیم اینجا تو دواریم پرشت که تصه کف بیت ما شروع کردیم پرق کف بیت کف بیت به جوی که میتوای هشوات عبدا تورا میفرماید که لو تیره اوکی پس دو مرتبه دواریم کف بیت فصل 22 پاسوق اول לא תראה את שור אחיך או את שיו נידחים והתעלמת מהם השב תשבים לאחיך יעני נבין גובה ברדרת יו שיו יו ברש נידחים כגום שודן והתעלמת מהם ותשפושי וקוני כנדודה השב תשבים לאחיך تو میتسوه داری که میتسوه هشابت عبدا یکی از میتسوه اصلی تورتون قدوشو هشابت عبداست هشابت عبدا یعنی برگردوندن چیزی که گم شده و تورا میفرماید و خن تحصیل حمورو و خن تحصیل سیملاتو و خن تحصیل خلاف در خیقا و این میتسوه که بهت گفتم برای هر چیزی که متعلق به دوستته اولاغش لباسش و بعد میگی بخن تحصیل لخول عبدت اخیخا و این کار انجام بده برای هر گم شده برادرت اشر تو ودمینو که ازش گم بشه اومدساتا و تو پیداش کردی لو تو خل هیتعلم اجازه نداری که چشم پوشی بکنی تو همین دوتا پاسوق یک دنیا هلخا خوابیده מצווה הישבת עבדה ברגרדונדן אינו ניצ'י זקים ניצ'י גום שודי איק שחס איק ישראל ישראל יחד כסי הלאה מירסים אסלש ברי ישראל בגלל הלאה המן ג'וזיות שמבינים תורה סריהן מגיע תורה מפעמיית כצ'י מה צ'יז כזה? מה סקיפ כזה? לא תראה את נידחים על תעמדו השב תשבים לאחיך, יהיה פתוש רומן מסכאלה. ואם לא גרוב אחיך עליך ולא ידעתו, תורה מפעמיית, כי אגר ברדרת בית נזדיק ניס ואני משנס איש, ואסף ואספתו אל תוך ביתך, ואני אומר, אבג'וקטר בבר תכונה, ג'אם שכו תכונת, והיה עמך, ועד פשוטו בו שעד דרוש אחיך אותו. טוב, וכת כי ברדרת ביות ואינה... בסלע מוטלבה בקונה ומבח והשב אותו לא סת פסוק right ואינג הרף אז מורטב הרף אז אחי חס ברודרת right ו וסה הרכסי ניס אבל מבינים ג'וזיות שמבינים כי אינג ג'דן רוטר בי טוקינג בוט אס יוז'ואל אבל רשיש נגע בקונים כי מפעם היד ראשי מפעמיד יעני צ'י והתעלמת כובש עין כאילו אינו רואהו נביטוני מסלע נגעת אומבר בקוני as if you don't see it right אדם בכלל אחת why do I need all the trouble I don't want to bother exactly you cannot יעני אגי אין כרו בקוני לאו תורה רגו זה שזיר פע נביטוני צ'ש פושי בקוני לא תראה התעלמת לא תראה אותו שתתעלם ממנו این طبقه پشت همجور گفتیم یعنی نمیتونیم نادیده بگیری نگاه تو اونور بکنی و رابطه نام رو ولی اینجا خخامیم چون گفته به طریقی گفته به هیت علم تا ایتس پازیتیو به هیت علم تا یعنی مثل که چشموشی کن که جدا اینجا داراش میکنن که بعضی از موارد از بیگانسی پیامیم شعتا میتعلم بعضی وقتا جدا چشموشی میکنی و התורה מפעמיד עד דרוש אחיך וכי מעלה על דעתך שיתנה לו קופסים בעד פי שחודת פה שתווח לי טרף ביד והנה בסלב מוטלבה בקונה so גמרי מפעמיד obviously טרף בעד ביד מגיען שלא יהיה רמי כי אתם יודעים, צ'יז נבוש ו מקרוהילה רפתור נקון המין לא תוזיך העמדד ו השבותו לא הנה בזרים לבעדן פסוחה רע מפרשים בהתר בהתר מבינים בעזרת השם. So, גופתי כבר לא תראה את שור אחיך
בטעם סמיכות הפרשיות, כתב אבן עזרא, צ'אג'אפ, פרשה קבלי, פרשה קיטצס, קיטצה למלחמה של ג'יינג סובה, שצ'יזי דרה בהשבת, מצווה השבת אבדה, מצווה ברגרדון, דנים, יק צ'יז כפיידו, כעדים כמותר בישראל לדיגה אס, סו אבן עזרא מפרמיית כם, לומר שאפילו כשאתה יוצא למלחמה ואתה תרוד, אתה וכת מחברי במדון ג'יינג, במחדון ג'וכת אדם מדינה, אבל זה ממש פחת פקר, זה כאילו ג'ונש דרך אתרה, שאת גוטו המצ'יז, זה בוברם כהן, עלם אברם מצווה השבת אבדה אנג'רם בדם, בכל זאת הנך מחויב להשיב אבדת אחיך. אני אתה אגב וכת ג'יינג בעדין קרו בקונין, כי גוז בידעת סיינג, וכת ג'יינג ניס, וכת סול. یعنی حتی تو موقعیت جنگم این میتسوه را داری فکر نکنی this is a چی میگن casual میتسوه میتسوه at leisure و یک باز بفارشیم توضیح میدن سمیخوت این جریانه ده بال و مر ده میشه هومت و بددین و شروع و سیران دخیم هاشفت شویم چون قبل از این حرف از چی صحبت شد؟ حرف از هروگه بددین اگر نفر کسی ها دیدیم اعدامش میکردن که بعدا باید دفنش بکنن the whole thing we had a few sessions on that so که میکنش هروگه بددین نخصهم لیورشه هم یعنی مثلا حتی اگر اون کسی که اعدامش کردن فکر نکن که اموالش خیرات میشه و بیساب و افقر میشه نه اموالش باید به وارثاش برگرده و نه مثل حقوق حق گوییم پرینت مثلا بعضی از چیزها اینجوری بوده بعضی از رژیم ها اینا وقتی کسی اعدام میکردن اموالشون خیرات میشد اینجا اینجوری نیست تو هند مثل وقتی اینجوری بودی وقتی که میمرده همه اموالش ها با زنش ها همه رو دفن میکرد زنش هم میسوزوندن That's right مثل تو فراینه نه مرده فراینه من کنیدم ها؟ فراینه مثل رنگ خب یعنی دیگه وقتی این نیست دیگه همه چیزش هم بعد از بین بره نه سو اینطوری نیست اینجا می فرماین که وقتی مثلا طرف اعدام شد باید چکار بکنن اونجا اصلا میگه اصلا مصادره میکردن برای حاکم اونجا اینجوری بود که مصادره میکنم سه حاکم قانون ما اینجوری نیست یک علت دیگه هم برای سمیخو میفرماین که چی دلخخ سمخ اشابت عبدال لقوراش امهو کهن و هو به بتقوارات از زن مر ویتالم تا یه چیز دیگه هم اینجا هست گفته مواردی هست که جدن این میتوه اپلای نمیکنه کی مثلا اگه فرض کنیم یک کهن داره بغل قبرستون را میره و میبینه که مثلا ساعت رولکس رفیقش یه نفر اونجا افتاده بغل یه قبر افتاده کوهن نباید بره تو قبرش سو اینجا باید هیت علمتا اینجا he is not allowed to که میتوه هشوات هم بداره انجام بده سو واسه این میگن که این واسه چی کرده یعنی آخرین صحبت که کردیم راجع به قبر کردن کی بود قبر کردن کسی که دارش زدن حالا میگه اگه تو قبرستون باشه ایت علم تا اگه تو اینا و همینطور مثلا زاغن لفی کودو بعدن میبینیم تو گیمارا میاره مثلا فرض کنیم یه زاغن یه راو راشی داره تو خیابون میره من 25 سنتی افتاده مثلا این چیز نداره که بیاد دلا بشه برداره که در مقام در شأنش نیست یعنی مواردی هست که ایت علم تا مواردی هست که میتوای حشوات ودا اپلای نمیکنه یه چه محصه باشه مثلا روز شبات یک کیف کیف پیدا میکنی در خونه دوستتون میدونی بلا دوستتون هست نه شما میدونی بهش دست بزن یا نمت بکنی شبات خیلی نمیکنم you know my favorite story من شما بچه تو مرسه تعریف میکنم چیز در زمان کی بوده چرنوبل ربه یادتونه تو چرنوبل چیز شد چرنوبل در یه ربه داشته اینا مثلا ربه چرنوبل into old city تو یروشلایم چیز داشته کنیسه تو یروشلایم قدیمی قبل از جنگ و اینا
بعد یه پسره بوده خیلی با روه چیز اینو پسره بوده که همیشه میرفته کلیسا اونجا تفیلا میخونده همیشه کمک میکرده تو کلیسا اینا. یه روز شبات بعد از ظهر پسره میاد کلیسا خیلی ناراحت بوده. روه بهش میگه چی شده ناراحت؟ میگه نمیخواسته بگه. میگه بالاخره میگه ببین داشتم میومدم اینجا روز شبات میادم تو همین بازار عربا نزدیکای اون وقت چیز بوده دیگه اونم چیدم تو همون ایراتیکا تو اون پوچه باقا چیزاش بود. میگه دیدم یک چیز طلای ناپولیون طلای سکه پیدا کرد روز شبات. چیکار کنم؟ نمیتونم برش دارم مخصه هست. یه فکر بکر بیم پسر 7-8 ساله گفتم چیکار میکنم؟ پامو میذارم روش تا شبات برخوا بشه. این چیزه منم نزدیک دیواره اینا بود، پاپا گذاشتم روش همینجوری وایساده بودم. دفعه میبینم این مغازه‌دار عرب هی من نگاه میکنیم بچه چوده چی وایساده اینجا هیچی؟ هی من گفت چون اینجا وایسادی؟ من جوابشو ندادم، متوجه شد. من هل داد و سکه رو برداشت. دت و امسو اپسد. روی بهش میگه ببین من بعد از حویه بعد شبات اصوری که ناراحت بشی بعد از چیز بعد از هفدالا من میخوام ببینمت. هفدالا که برخواه میکنن میره تو آفیس منم ربه از کشوشو باز میکنه یه ناپلیون طلا در میاره. میگه ببین تو میتسوا کردی، من حاضرم میتسوات ازت بخرم. این ناپلیون رو بهت میدم که تو واسه شبات چیز کردی ازت میخرم، حاضری بفروشی؟ بچه میگه نه. میگه اوکی. You're smart. مختص روز هر شبات عبده سو یعنی نمیتونه هم بخواد هر شبات عبده شبات زیر پا بزن. بله میتونست پرابلی آره به شینوی آره میتونست اصلا با پاش میتونست مثلا چیزش کنه. کجا این تفلک چکارش بکنه؟ نه من کیس رایت آره چیزی هست که به شینوی میشه مثلا چیزش بکنه تا اینو با پاش چیز بزنه تو بعد از شبات. یا فاین لو تیره ات شور اخی خام او ات سیونی دخیم. حالا اینجا رمبان میفهمید که این میتسوه رو ما قبلا تو شموت هم داشتیم. اونجا چی بود؟ تو شموت ما الان دواریم هستیم. تو شموت داشتیم کتیفگرش رو ایوه و خمرو توی اشتر تشیبه اینو لو رایت یه اونجا آردی چرا تو رو تکرار کرده؟ اصلا اولی دواریم یفتیم دواریم خیلی چیزاش دواریم میشنه توراست. میشنه تورا چیه؟ یعنی مشرابیون قابض که از اولان بره چیزها رو خزارا کرد رایت دوره کرد که اصلا تا دوره نکنن یاد نمیگیرن. اتفاقا تو هفته تو میدراش هست میگه کس که تورا میخونه و دوره نمیکنه مثل یک صیاد مونه که میخواد پرنده بگیره، پرنده رو میگیره میذاره توی سبد، میره پرنده دیگه میگه پرنده قبلی رفت. میگه خب اگه اینا رو نبندی نمیمونه وسط، اینا مگه خزارا نکنی وسط نمیمونه، اگه دوره نکنی اینا را این آدم جدن اینا I wish I would remember منم یک هزارم چیزایی که آدم که میخواد بعد دوره کرد. من بعد اینا رو دوره کرد اصلا مشربیران به صدا یاد داد همه حلاخه ها را باشون دوره کرد از جمله اینجا. ولی دوره کردن مشربیانو هر دفعه یه چیزی اضافه میکنه. مثلا این رمبان میگه خب این میتسوهی که ما آره تو شموت داشتیم میتسوه هشابت عودا و اونجا خوندیم که تیفگرش رو ایوه خواه و خمارو تو اونجا دفعه دشمنت هم میزنه. یه حتی اگه مثلا گاو دشمنه توی اولاقه شده که چیز شده که گم شده حتی واسه دشمنت هم میتوای هشابت عبدا داری باید برگردی. پس چه اینجا تکرار کرده؟ سورنبان میفهمید که وحسیف بکن اینجا تو دواریم لومر نیداخیم اینجا چی گفته؟ اینجا لفظش چیه؟ نیداخیم به ایتلامتا اینجا کلمه نیداخیم گفته. اونجا چی بود؟ کتیفگش رو ویخ و خمارو توه توه یعنی گم شده سرگردون توه با تف توه با تت میشه چی؟ اشتباه تاوت داریم توه با تت میشه اشتباه کردن تاوت ولی اینجا با تف
میشه سرگردان، راحت گم شده. حالا اینجا لمر ندخیم، اونجا میگه توه، اینجا میگه ندخیم. فرقش چیه؟ رمبان میفهمید که پروشو که توه پروشوش تا می در کو و یه خل لحد تو تو حد درخ بلو عمل گدول. اونجا توه یعنی یه خود از راه رفته بیرون، یه کیشش بکنی مثلا میتونی برش کردی رو ایزیلی میتونی حشبات عویدا بکنی با توه، چون کلمه توه میشه چی؟ تا آمی در کو و یه خل لحد تو حد درخ بلو عمل گدول و تا یزگیر ندخیم شبرخوم منو و هیرخیر کن. اوکی؟ یک فرق بین شما تا اینجا. اینجا وقتی میگه که چی میگه که چی میگه چیز ندخیم یعنی او خیلی دور شدن. از وقتی ماشین من داشتم از من دزدیدم، من دفعه از پلیس اومد که ماشین تو آتلانتاس میخوام یه کپریس قشنگ من داشتم یاد رفتم اسرائیل دفعه اینو دزدیدم از جلو خونه ما. بعد از چند ماه از کجا آمد بیا نمیدونم خوب بود چقدر هزار خورده پول پارکینگ و اینا بدم که ماشین نمیدونم هزار دلاری رو چی بکنم. فار فار سو میگه که چی اینجا پس بنابراین this is the difference بین توه و ندخه. توه یه ذره خیلی راحت میتونی برش کردی، ولی ندخه خیلی پرد شده، راه رفته مید وست. واو، آدم بخواد اینو برش کردن تو لس آنجلس، it's a big tircha. So that's one difference between چیزی که اینجا داریم اضافه میکنیم به بشموت و به جز این و هیزکیر سه شهو که اوود. و اینجا میفهمید که رمبان میفهمید و هیزکیر سه شهو که اوود کلومر درگاه یوتر اودا. از که تو چی تو تهیلی میگی تاییتی که سه اوود آخر اوف یوتت تاییتی کسه اوود، یعنی خیلی دو گم شده. ولخن بیر بکان و املو قارو بخی خیلی خواه لویده تو از هفته رو توخ بیته خواه. و همجور اضافه میکنه بیه که ببین اگر مثلا این خیلی این واسه این اضافه کرده، اگر نزدیک نیست اون وقت چکار بکن؟ بیار این چیز مثلا برهی که پیدا کرد بیار تو خونه خودت. و آمر و خن تاسه لخمورو شو به همات مئه. اینجا حرفت چی میزنه؟ تورا میفرماید شور اخیخا چیه میگیم؟ لو تیرهت شور اخیخا او ات سیونی داخیم. حرف از گاوش میزنه و برش میزنه و میفرماید و خن تحصه لخمورو. چه جا باید خمورو رو بگه؟ گفته دیگه، مثلا برای ها گفت، گاوا گفته، چرا دیگه باید خمورو بگه؟ رمبان میفرماید که شهو بهمات تمعه، اون دوتا اونا حیوانای پاک بود. شاید فکر میکردن فقط حیوان پاک میتوهای حشوات عبدا هست، ولی حیوان ناپاک مثل اولاغ چیز میتوهای حشوات عبدا نداره، واسه خیدوشه. و بعد تورا میفرماید و خن تحصه لسیملاتو، حتی لباسش رو پیدا کردی بهش برگردم. خیلی وقتا اینا به خصوص تو ایسکوست پالتوهاشون رو یادشون میره مردم. سو وخن تاسه لسیملاتو افل پی شعین هسیملا خویوا البعاله ها که بعله خاییم رمبان. یعنی هر جزی که آیتمی که تورا گفته باید خیدوش داشته باشه. حالا بعد از که گفته مثلا حیواناتش رو گفته، چرا باید لباسش هم بگه؟ سو رمبان میفرماید که افل پی شعین هسیملا خویوا البعاله که بعله خاییم، آدم و حیوانش بسش عزیزتره تا کتش و پالتش و اینا. شاید فکر کردم ولش کن، کتش لازم نیست حشوات عبدا بکنی. و این هفصد بازه ماتسوی که با هم شفشاش یا موتو راید. بعدش هم میگه خب حالا کتم طرف میاد پیداش میکنه میبردش، ولی علاقه یا حیوانه ممکنه بمیره اگه من برش نگردونم. So I could have justified که مثلا حشوات عبدا فقط واسه حیوانایی که اگه تکرشون نکنی میمیرن، ولی پالتو که نمیمیره. شاید اونجا میتوه حشوات عبدا نباشه. واسه این تورا سیملاتو لباس اما گفته. و بعد میگه چی؟ وخن تحصه لخل عبدت آخیخا. بعدش تورا میاد جنریک میگه این کار انجام بده لخل
خل عودت اخیخا هر گم شده برادرت. این میتواست هم میتواست شکران روخه الان هم هست علمش پیدا میکنه باید برگرده، باید برگرده. فقط اگه مواردی هست که میدونیم که طرف فشور معیوس شده و فلان و علامتی نداریم و چیز این هست، اون وقت میتونه باز خودش بگیره. ولی در این میتسوا میده و رایت آف هشامت عبدا. شما اینجا سوالی پیش میاد، اینجا ممکنه مثلا همین خموره یا شوره میاره تو خونه ازشون میتونه تافیک ببره، اینا بهش میرسیم، اجازه بدیم بهش میرسیم. اینا خیلی ضوابطش هست. باید ببینیم، باید همش اینو چیز داره که اینو شاید طرف بیاد بگه خب من مثلا فرض کنیم اولاغت رو آوردم ازش کارم نکشیدم و اینقدر بهش قضا دادم، اولاغت مال من. اینو باید همش طوری باشه که به نفع کسی که چیز کرده باشه، کسی که گم شده اصلا میرسیم. این ضوابطش خیلی زیاده. بیگانه سی. حالا اینجا پس دیگه چی گفته؟ تو را میگه بخن تحصیل لخل عودت آخیخا میکل کل بیتو افل پیشه این خبیبین کسیم لاتو راید اوصیف اود بکن دواریم ربیم که گون ویتعلم تا پامیم شده میتعلم راید همجو گفتیم. اینجا خیلی دیوق تو گمارا زیاد کردن که بعضی وقتا باید چکار کنی، باید حتی مثلا فرض کنیم اگه چیز باشه مثلا طرف یه سگ داره، هی سگش فرار میکنه، یه دفعه برگردونی، دو دفعه برگردونی، صد دفعه هم باشه باید برگردونی. گفته ها شفتشی به و میفرماین که اینجا افیلو تو گمارا خیلی برای خود از جزئیاتش اینجا تو میفرشی میارن لطیر ای یا خوال افیل هو را خوب منو ملو میل. حالا چقدر لطیر ای باید تو میدون دید آدم باشه. ای که تیفگم شما یعنی که مشموعات بودن لطیر ای ها کیت زد شیارو خخامیم اخاد میشیوها به میل شهو ریس، یعنی خخامیم یک ریدیوس دادن تا چه شعایی اگر دیدی باید برگردونی. تو دی اینترستینگ اگه دم مثلا فرض کنم تو کامراش ببینه. مثلا فرض کنیم تو هر تو خونه‌اش نشسته، کامرا داره داون تاون تو بیزنسش، تو کامرا داره میبینه مثلا چیزی یه گم شده پشت چیزه. آدرنا اگه طبق حلاخا اینجا هم خیوب حشابت عمدا داره، چون اینجا داره یه رادیوس میده، یه شعاع میده. تو را میفهمد که تیر ای که معمولا که میگن پرابلی این دید غیر مسلحه. مثل مثلا میدونید خیلی چیزایی که خیوب هست که ما باید بشنویم، مثلا مقیلا رو آدم نمیتونه از بلندگو بشنوه، باید بشنوه با چیز معمولی، اون آرتفیشال. اینجا هم could be by the same token، این هم همینه. این هم وقتی میگه تیر ای آدم باید با چشمای خودش تو این شعایی که میده است most probably اگر میرم درون، حالا دیگه همه درون دارن کم کم، یعنی بدونم دوربین داره فلان داره اینا، از اونجا میبینه probably ادونا امنات پوسق اینا ادونا، ولی it could be که اونجا خیلی شبات هم ادام نداره. سو رمبام میفرماید که اوکی نه اینجا رمبام بعدا میبینیم. سو پس گفتیم وقتی میگه اتشور که میگه really فقط اینجا منظورش گاو و گوسفند نیست، it's really it's any kind of animal، گربش باشه سگش باشه، فقط این ستایی که تو پاسخ میگه نیست، اینا چیزایی که ماتسویه، چیزایی که به اصطلاح رایج بوده است. سوالا شور اخی خام، پس من برای این وقتی هر چیز باید پرنده شو پیدا باید هر چیزی که جدن چیز بگه همه اینا شامل میشه، خیوه هشابت هم دار و هر گونه حیوان و جونداریه. اگه خطرناک باشه نه نمیدونم مارش ها نمیدونم اگه باید برگردونی یا نه اگه اینا شور اخی خام اندیال شور اخی خام شور اوی بخام این این رایت سو اینجا هم باز دو مرتبه و اینا چرا تو شموت حرف از شور اوی وخا زده، میخواد بگه حتی دشمنت اینجا میگه برادرت، ولی میگه فکر نکن اگه واسه طرف دشمنی داری با هم یه دعوای چیزی کردین از میتسوای هشابت اودا
چیز هستی، معاف هستی. و البته اصلا چجوری ممکنه که اسرائیل باید همه رو دوست داشته باشن و افتر خواهد کامو خواهد. اینجا دشمنی که میگه دشمن هشمه، ولخ میگه که مثلا اخا هشم اسنا و میفرماین که اینجا بر اوه اله به اسرائیل رشال تعوان، یعنی اسرائیلی که مثلا فرض کنیم اگه اسرائیلیه که مثلا طرف میخوره لخیس، این لازم نیست بهش برگردونی، این دیگه آخیقا نیست. این آدم ممکنه مثلا عویرا بکنه به دو طریق، تو که ما رو میگه یکی لتعوانه یکی لخیس. لتعوان طرف گشنشه اینجا رستوران کاشر نیست، میره طرف میخوره. این خیلی سبکتره تو کسی که لخیس مثلا تو پیکو دوتا رستوران بغل هم دیگه هست، فکر کنیم غذای کوالیتیش همش هم یکی، all the same. این به دفع میره طرف میخوره، به میگه لخیس مثل که با خشمه میخواد عصبانی بکنه. لتعوان اینجا اگر یک اسرائیلی هست که میتواره لتعوان خلول میکنه، مثلا بینید شبات سوار ماشین نمیشه لخیس که میخواد با هشم بجنگه، میگه نه من تنبلم نمیتونم اینقدر راه برم سوار ماشین میشه. این چیه؟ لتعوانه. اینا هنوز میتوای هشبات عبده اینا داری، ولی کسی که لخیس میکنه، مثلا فرض کنیم داشتیم ما، مثلا این نفر میاد شبات به ماشین یاد کنیسه، ولی نمیاد جلوی کنیسا پارک بکنه، میرسه چند اون طرف چیز میکنه. نه موضوع تظاهر نیست، یکی میاد نه من میخوام اینجا پارک کنم، چرا پارکینگ دون بسته است. این چیه؟ این لخیسه، میخواد به دفع کن. anyway اینه خیلی فعذر حلاقه، اینه خیلی فعب کن. بس این اگر یک کسی شباتا خلول میکنه میتواره نگه نمیداره لتعوان، یعنی از رو گشنگی، و نه این هنوز به گدر آخیخا هست، هنوز برادر ماست. ولی کسی که لخیس میکنه، لخیس نیک میگن به اشکنازی ها، لخیس نیک، he's doing it just to defy عقادش بارگو. مثل یک پادشاه اسرائیلی بود که رفت با مادرش خوابید. این نمونه لخیس یعنی میخوام بگه من درست میخوام خلاف چیز، این چیز که اصلا انسانی نیست. آده اینا his whole، یکی بود اومد اصلا تو تمام تورا اسم هشم رو در آورد. اسمش چی بود؟ یکی از این پادشاهی راشوهی که داشتیم، آدم ها نمیخوام، یورام بود، نمیدونم، I don't remember the name. ولی نمونه های اینا هستن، الان میشناسیم پرابلم کسی هستن. معمولا اسرائیلی ایرانی اکثرش رو میدونین چی هستن، لتعوان هستن، they're lazy orthodox من I call them، They believe, ولی خب تنبل هست، سوار ماشین میشه فلان، حالا کشوت چیز نمی کنه، نه از رو تنبلیه. ولی if somebody makes it does it، این فرق با ریفورم های نمینه. وقتی بولپی میاد میگه اینو متوجه هستی، نه باید عوض بکنن، میاد گیمریج و فلان چیز میکنه، این لخیسه. ولی لتعوان it's a big difference. اینجا میبینیم جدی، اگه طرف لتعوان باشه هنوز آخیخا محسوب میشه، میتوای حشوات بده ده، ولی لخیس نیک باشه نیست. میگه اسرائیل اینم راشاست که به تعوانم، یه الا اینجا منظورش چیه؟ الا به اسرائیل راشال تعوان دمی کل مقام اخیم هو به میتفوت و ازویر هتورا علا میشون کفیت یه صرف پیش میتفوت اسنوتو right. ولی اگر چیز باشه همونجا گفتیم، ولی اگر لخیس باشه وقت میتفای این یعنی تو آخیخا محصول نمیشه دیگه، که به سلام میتفای هشبات آدم نداره. آخیخا همیشه به جای دیگه هم صادقه یا مرتب هر وقت تو را میگه آخیخا میگه منظورش اسرائیل، اسرائیلی که حتی اگه آوون هم کرده ولی لتعوان باشه. پریدی ماشه دست رو ببینین، گوییم داریم تا گوییم،
اگه گویما میتسوای هشوات عبده با ما انجام میدن، ما هم باید انجام بدیم. اگه گویما چیز مال اسرائیل پر بیپر چیز بکنه، مثلا نزول میمونه. ببینیم نزول خاری تورا گفته از اسرائیل نزول نگیر، از گویما میتونی بگیری، ولی اگه گویما هم از با نزول نمیگیرن و خسوره بانن نزول بدیم خیلو لشه میشه. اینجا هم مثل سیم فیگ، اگه مثلا سوسایتی هست، چیزی هست که در ریز قانونه که اگه چیزی پیدا میکنی باید برگردونی و گویما هم این رعایت میکنن. اگه مال گویما هم پیدا بکنیم باید برگردونیم، ولی اگه اونا نمیکنن ما اجازه نداریم برگردونیم، مگر اون که بخواییم دوشش رو بکنیم. حالا ما نمیدونیم که اونا میکنن یا نمیکنن. فکر میکنن نه تو امریکا is there who knows the American law کنم در ایز ها در ایز چیز نه اوکی نه هر وقت آدم برمیگردونه به چیزا باید برای قدوش هشم. من یه دفعه تو دانشگاه که میرفتم تو چیز پیدا کردم تو لایبرری دانشگاه تو لایولا یک کیف پول پیدا کردم، خیلی هم پول توش اینا بود، هیچ چیزی هم چیز نداشت، اسم اینا هم توش نبود. رفتم از رابن پرسیدم، گفت دیبیت کرد روش شیوا، گفت اینا ممکنه هیچ بک نیست که اون لایبرری اینی که بهش بدی خودش بذاره تو چی بشه. ولی گفت برو بهش چیز کن، برش بگو من اینو پیدا کردم و ببینی که تو یه سری مذهبی هستی. Then you could give it back. That's what I did. نمیدونم اون طرف چیکار کرد. بابا یه بار رستوران که داشتیم بعد این خیلی جالب، یه خانواده مده بودن خیلی از خارج شهر بودن، کیف پر از ترابل چک و پر، یعنی بسته نمیشد، کیفه رو جا گذاشته بودن، نه کارت شناسایی، هیچی. و یه خانواده اومده بودن و مسافر بودن. سعید اومد خونه گفت اینو چیکار کنم؟ باز کردیم دیدیم فقط یه ورقه بود، دکتر چشمش که رفته بود دانچش رو برده بود دکتر تو نیویورک بهش کارت داده بود که یه ما دیگه تاریخ بیاد. زنگ زدم به اون دکتره گفتم سعید یه چنین شخصی چنین چیزی جا گذاشته، باورم نکرد. گفتم ببین تو حتما تو فرم مریضات هستن دیگه، زنگ بزن به آدمه بگو تو کجا آخرین بار غذا خوردی، برو کیف بنداز. فردا اومده بود رستوران افتاده بود پای سعید، زار زار گریه. ساوث امریکن پرابلم. از کجا بودن؟ نمیدونم یادم نیست، ولی میدونم اومده بود کیف بابر پیترار شده و ده هزار دلار بیشتر اتون کیف بکنم. خساک و بروخ میتفای می دورایتر انجام دادی. اتفاقا چیز دوگم میگن چیز، یه دفعه راف شواب پسرش تعریف کرد، خدا بیاموز از راف شواب، این خافت خیلی ما دیده بود، من چند دفعه باش چیز میدم، گوه یه دفعه پسرش تعریف کرد میرن سابوی نیویورک و چیز اشتباه میکنن، میرن بهشون ژتون اضافه میده whatever. سو گفت پدرم رفتیم اونجا قشنگ ریشش نشون داد. طرف اینو گفت ببین این اکسترا دادی که بدون اسرائیل مذهبی